مکران ءَ چہ کراچی ءَ سفر کنوکیں مسافر بس چیک پوسٹانی سرا چیکنگ ءِ نام ءِ سرا کلاکانی کلاک تنگ کنگ باں۔ تلار چیک پوسٹ ءَ تیل بروکیں گاڑی مسافر بسانی سبب ءَ مزنیں ویل پیش اتکاں۔ انچو سما بی سرکار نوشکی ویل ءِ وڑیں یک دگہ ویلے ودار کنگ ءَ انت۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار نزیک دو جتائیں ویل ءَ یک مردمے بیران جبکہ دو ٹپی بیتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتکاں۔ تفصیلات ءِ ردا ڈیرہ اللہ یار ءِ نزیک قیدی شاک میر حسن ڈپ ءِ جاہ ءَ زمینی جیڑہ ءِ سرا رند ءُ جکھرانی برادری ءِ نیام ءَ تیرگواری بیتگ۔ خضدار کٹھان ندی ءِ دمگ ءَ تیرگواری ءَ چہ یک مردمے بیران بیتگ جبکہ یکے ٹپی۔ بیران بوتگیں مردم ءِ پجار عنایت اللہ ولد حافظ عبدالرحیم قوم محمد حسنی سکنہ گدر ضلع سوراب ءَ چہ، جبکہ کوش ءِ سبب ذاتی دشمنی گوشگ بیگ ءَ انت۔ بلوچستان اسمبلی دیوان 43 منٹ ءِ دیری ءَ پد اسپیکر عبدالخالق اچکزئی ءِ چیردستی ءَ بندات بیتگ۔ دیوان ءَ نوشکی ویل بیران بیوکیں مردمانی واستہ فاتحہ وانگ بیتگ ءُ ٹپیانی واستہ زوت جان دراہ بیگ ءِ واستہ دعا کنگ بیتگ۔ اسمبلی باسک اسد اللہ بلوچ ءَ مائنز اینڈ منرل بل ءِ سرا ہیالانی درشانی کنان ءَ گوشتہ، صوبہ ءِ معدنیات کسی ءِ ذاتی ملکیت نہ انت۔ بلوچستان ءِ درستیں معدنیات بنجاہ ءِ حوالہ کنگ بوتگ۔ مائنز اینڈ منرل بل پاس بیگ صوبہ ءَ گوں زیادتی انت۔ مستونگ ءَ نودربرانی نیمگ ءَ سئے روچی کتابانی میڑہ برجم دارگ بیتگ۔ کتاب یک راجدپتری مڈی یے۔ کتاب دوستی انسان دیمروی کت کاں۔ کتاباں گوں دوستی باز ہژدری انت۔ مستونگ ءَ کتابانی میڑہ جتائیں تہرانی کتاب ایر کنگ بوتگ، مزنیں کساس ءَ کتاب بہا کنگ بیتگاں۔ نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی ءِ ڈویژنل ہیڈ کوارٹر اسپتال مستریں اسپتال زانگ بی، بلے اسپتال ءَ بنکی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جیڑہانی آماچ انت۔ اسپتال میڈیکل اسٹاف ءُ مشینری نہ بوگ ءِ ہمراہی ءَ سرجن ءُ ڈاکٹر ہم نیست انت۔ مہلوک ءِ جوانیں علاج ءِ آسراتی واستہ جنجال پیش آہگ ءَ انت۔ اوستہ محمد ءَ گوستگیں بازیں روچاں آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک آپ ءِ واستہ درپدر انت۔ دومی نیمگ ءَ فنڈز آہگ ءَ ابید شہر ءَ ہچ وڑیں دیمروی کار نہ بیگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت آپ ءِ جیڑہ باز کوہنیں جیڑہ انت، ایشی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زیرگ نہ بیگ ءَ انت۔ ٹھٹہ ءِ تیاب دپی دمگ کیٹی بندر ءِ نزیک ءَ حفاظتی بند تراک مان اتکگ ءُ سئے میتگ آپ ءَ گپتگاں۔ جتائیں دمگاں حفاظتی بند ءِ 5 فٹ داں تراک مان اتکگ۔ زر ءِ آپ کوچگی دمگاں پترتگ۔ دمگ ءِ مردماں وتی کمک وت لڈ ءُ بار کت ءُ انگت ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں ریسکیو عمل بندات کنگ نہ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ گوشگ انت مزن وزیر ءَ گوشتگ پہلگام ویل غیر جانبداریں پٹ ءُ پول کنگ ءَ تیار انت۔ پاکستان ءِ سرا گوست ءَ ہم بہتام جنگ بیتگ۔ پاکستان ءَ چہ گوست ءَ دربرتہ ءُ دیم ءَ شتہ۔ پاکستان ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ چہ کشگ بیتگ۔ قانونی بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ ورنا ملک ءِ قیمتی سرمایہ انت۔ پاکستان چکانی حقانی دیمروی ءُ پیشرفت کنگ ءِ درگت ءَ قانون سازی ءُ آگاہی واستہ ہواری جہد کنگ ءَ انت۔ چکانی حقانی تحفظ کنگ سرکار ءِ اولی ترجیح انت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ پالیسی ریٹ ءَ نمایاں کمی اتکگ، کرنٹ اکاؤنٹ خسارہ کم بوتگ، اے I am F ءِ گڈی پروگرام انت، عرصے ءَ پد تیوگیں سال کرنٹ اکاؤنٹ سرپلس بیتگ، گران نہادی شرح ءَ نمایاں کمی ءِ سوبمندی بیتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ پالیسی ریٹ ءَ نمایاں کمی اتکگ، کرنٹ اکاؤنٹ خسارہ کم بوتگ، اے I am F ءِ گڈی پروگرام انت، عرصے ءَ پد تیوگیں سال کرنٹ اکاؤنٹ سرپلس بیتگ، گران نہادی شرح ءَ نمایاں کمی ءِ سوبمندی بیتگ۔ پاکستانی ایئر فورس ءِ بالی گراب ءَ ہندوستانی ایئر فورس ءِ جنگی جہاز ءِ نشاندہی کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا پاکستانی ایئر فورس ءِ بروقت کاروائی ءَ انڈین رافیل بالی گراب فرار بیتگ۔ پاکستانی افواج ہندوستانی جارحیت ءِ ہمک وہد ءَ جواب دیگ ءِ واستہ تیار انت۔ وزیر مملکت برائے I T Shaza فاطمہ خواجہ ءَ گوشتگ، مزن وزیر ءِ سروکی ءَ I T ہوار ایدگہ پڑ ءَ دیمروی بیگ ءَ انت۔ مزن وزیر ءِ کڈنی ءِ سرا ڈیجیٹل کانفرنس بندات بیتگ۔ شزا فاطمہ خواجہ ءَ گوشتگ، میان استمانی منڈی داں رسائی ءِ واستہ I T پڑ ءَ جدت ناگزیر انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ نیشنل ورکشاپ بلوچستان ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ سرپد بیہگ ءِ واستہ تاریخ ءَ چہ سرپدی زیرگ ہژدری انت۔ کلات ءِ محدود آپریشن ءَ تیوگی بلوچستان ءِ جیڑہ گوشگ درست نہ انت۔ ایمرجنسی ءِ سبب ابید توازن دیمروی نہ بلکہ گورننس ءِ جیڑہ انت۔ ریاست ءَ چہ وفاداری آئینی تقاضا انت، جبکہ دژمن سوشل میڈیا ءُ مصنوعی ذہانت ءَ چہ ورنا ورگلائینگ ءَ انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، افغانستان ءَ چہ کرناں مئے ہمساہگی ملک انت۔ ہما وہد ءَ پاکستان وجود نہ بیتگ، ایران ءُ افغانستان مئے ہمساہگ بیتگ انت۔ ما داں 40 سال ءَ افغان پناہ گیرانی مہمانداری کتگ۔ نوں افغان پناہ گیر گوں عزت ءُ شرپ ءَ ملک ءَ دیم دیگ بہ باں۔ بلوچ اسٹوڈنٹس الائنس ءِ جتائیں نودربرانی تنظیم ءِ نمائندہاں کوئٹہ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ بلوچ اسٹوڈنٹ فرنٹ ءِ چیئرمین ءُ قانون ءِ نودربر جاوید بلوچ ءَ 23 اپریل سال 2025 ءِ سھب کراچی ءَ چہ پہ زور بیگواہ کنگ بیتگ، تاحال حال نہ رستگ، جبکہ جاوید بلوچ ءِ بازیابی ءِ واستہ تیوگیں ملک ءَ پرامن احتجاجی روانک ءُ سوشل میڈیا ءِ سرا مہم ہلائینگ ءِ جار جتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ہما منصوبہ کاگدانی تہا بیتگاں آ ردی ءَ دور دیگ بیتگاں۔ سروزیر سندھ مراد علی شاہ اسلام آباد ءَ چہ کراچی ءَ سر بیگ ءِ موہ ءَ کارکنان ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ صوبہ آں وت ماں وت رضامندی ءَ ابید ہچ وڑیں نوکی کینال جوڑ کنگ نہ بیت، لھتے مردم ردیں کاگد پیش دارگ ءَ انت ءُ مردماں گمراہ کنگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستانی معیشت ڈیجیٹل اسٹارٹ اپس ءُ دری سرمایہ کاری ءِ واستہ گہتریں مارکیٹے۔ ڈیجیٹل تعاون تنظیم ءِ سیکرٹری جنرل دیما یحییٰ ءَ گوں گند ءُ نند ءَ مزن وزیر ءَ گوشتگ، تیوگیں دنیا ءَ چہ 1000 ءَ چہ گیش جوانیں ٹیکنالوجی ءِ سرمایہ کار ءُ پالیسی سازانی پاکستان ءَ یکجاہ بیگ خطہ ءِ ڈیجیٹل پڑ ءَ ودی بوتگیں اثر ءُ رسوک ءِ علامتے۔ بنجاہی شنگکاری وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ مستند انٹیلیجنس حال انت کہ بھارت پہلگام ویل ءَ وتگڑی بہتام جنان ءَ 24 ءَ بگر 36 کلاکانی تہا پاکستان ءِ ہلاپ فوجی کاروائی ءِ ارادہ ایر کن۔ عطا تارڑ ءَ وتی بیان ءَ گوشتگ، جنگ ءَ پد تباہی ءِ ذمہ وار بھارت بیت۔ بنجاہی وزیر ءَ اے ہم گوشتگ کہ پاکستان وت بازیں وہد ءَ چہ ناشرکاری ءِ آماچ انت۔ جنوبی وزیرستان لوئر ءِ دمگ اعظم ورسک ءَ آئی ای ڈی تراک ءِ آسر ءَ یک چکے بیران ءُ یکے ٹپی بیتگ۔ تراک ءِ توار دیر درازگاں اشکنگ بوتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ بیتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ ءُ پٹ ءُ پول ءِ بنا کتگ۔